نصيب کلندا آهن. هيڏي توجه ڪجو نزهت المجالس جي اندر، تنبيه الغافلين جي اندر، مختلف ڪتابن جي اندر علماء ڪرام لکيو آ ته هڪڙو دنيا دار آ، امير آ، ايڏو وڏو سيٺ آ، منهنجا دوستو هن جا بنگلا آهن، گاڏيون هن، محل هن، ماڙيون هن، سوين هن جا پهريدار، سپاهي، چوڪيدار، منهنجا دوستو وڏا هن جا گارڊ بنگلن تي هن جي حفاظت ڪرڻ وارا آهن. هي امير ترين دنيا دار ان جي زندگي جي اندر اڄوڪي پندرهين شعبان جي رات آئي ته منهنجا دوستو هي دنيا دار دنيا جي نشي ۾ پنهنجي گهر ۾ مست ۽ مدهوش لڳو ويٺو آهي. اچانڪ دروازي تي هڪڙو سائل اچي ٿو، پينو فقير آيو. ان سائل اچي صدا هنئي، آهي ڪو الله جي نالي تي مان بکارو آهيان، ماني جو گرهه کارائي. آهي ڪو مون کي ماني جو ٽڪر کارائي، اڄ ڀلاري رات آ. منهنجا دوستو ان سيٺ دنيادار جي ڪن تي ان فقير پينو جي سڏ جا آواز پيا آهن. منهنجا دوستو ان دنيادار پنهنجي نوڪر کي سڏ ڪرايو، اري نوڪر وڃ انهي پينوء کي ٻه ٽي پاتر وهائي ڪڍيس، ان کي ٻه ٽي ڌڪ هڻي در تان لوٿي ڌڪائي ڪڍي ڇڏ. اڄوڪي ڀلاري رات ۾ به پينو سک ڪرڻ نه ٿا ڏين. هو ته دنيا جي نشي ۾ مست ۽ مغرور لڳو پيو آ. ان کي ڪهڙي خبر ته اڄ تقدير جا فيصلا پيا ٿين. منهنجا دوستو اڄ مقدر جا لکيا ليک لکيا پيا وڃن. انهي پينو فقير کي جڏهن انهي جي نوڪر ڌڪ هنيا، پادر هنيا، ان جي اکين ۾ لڙڪ اچي ويا، روئي ڪري آ ڏاڍو مٿي کڻي نهاري رب جي درٻار ۾ عرض ڪري ٿو، اي منهنجا الله! او منهنجا رب ڪريم! هن دنيا دار کي تو دنيا ڏني آ، پئسو ڏنو، ملڪيت ڏني آ، تو مون کي مسڪين بنايو، غريب بنايو، تڏهن اڄ اڄ مان دنيا دار جي در تي ڌڪ کائي رهيو آهيان. او منهنجا رب ڪريم! جيڪڏهن مون کي به پئسو ڏين ها، کاڌي جو انتظام ڪرين ها، اڄ ڀلاري رات ۾ پاپا در نه کاوان ها، ڌڪ نه کاوان ها. منهنجا دوستو عزيزو! ان فقير جي رڙ نڪري وئي، ان فقير جي دانهن نڪري وئي. علي چوندا آهن ته دل سي جو نڪلتي هي اثر رکتي هي، پر نهين قوت پرواز رکتي هي. غريب مظلوم کي ايذايو نه، مسڪين تنهنجي تڏي تي اچي ان کي گهر دران تڙائي نه ڪڍندا ڪيو، خصوصاً رات جي ٽيم تي ڪو سائل پينو فقير تنهنجي در تي اچي ته منهنجا دوستو ڪڏهن ڪڏهن منهنجو الله پنهنجي ٻانهن کي رات جو ملائڪ ماڻهن جي صورت ۾ موڪلي آزمائي امتحان وٺندو آ، ائين رات جي ٽيم تي ڪنهن فقير کي تڙائي نه ڇڏيو متان اهو الله جي طرفان امتحان بنجي تو وٽ نه آيو هجي. ڳالهه سمجهه ۾ اچي ٿي يا نه؟ سبحان الله هن دنيا دار ان پيلو کي ڌڪ هنيا ان جي رڙ نڪري وئي هلي ان جي دانهن نڪري وئي هوڏي راڻو رسي ويو هليو منهنجا دوستو مالڪ ڏمرجي پيو خدا جي ذات جو غضب ۽ قهر جلال ۾ اچي ويو هليو منهنجا دوست عزيزو دادلي هيس دوست جي کڻي هلڪي هار ڪياس ڍولي ڍيلياس آيم ڏئون ڏهاڳ جو پر سڱ پسي سروهي نه ٿي متان هوت نه پنهنجو ڪن لکين لوڌايون در تان پنهنجي ٻانهيون ٻاروچن جيڪي در مٿي هيون داد جون اڄ بيٺيون رت روئن سي پرين ڪيئن پسن زور جني جو ذات تي. پنهنجي پئسي تي ناز نه ڪيو، پنهنجي حسن تي ناز نه ڪيو، پنهنجي دولت تي ناز نه ڪيو. منهنجا دوستو پنهنجي جاء منصب ۽ اقتدار ڪرسي تي وڏائي ۽ فخر نه ڪندا ڪيو. اهي سڀ منهنجي الله جي طرفان عطا آهي جنهن رب توکي نوازيو آهي. سبحان الله او منهنجا دوست عزيزو جن ناز ڪيو جن وڏائي ڪئي راڻو رسي ويو هيو ته منهنجا پرين پيارا پوء انهن جو حال اهو آ جو ان رات ۾ ان دنيا دار تي رب جي ذات رسي وئي هلي منهنجا دوستو جي ان کي نقصان پيا جي خسارا پيا ڪٿان لکن جو نقصان ڪڏهن ڪٿان هزارن جو نقصان هر طرف کان ٽوٽ نقصان ڪاڏي پهريدار ويا ڪاڏي سپاهي ويا ڪاڏي چوڪيدار ويا ايتري نوبت اچي وئي هئي جو انهي سيٺ پنهنجي زال کي سڏ ڪري چيو او گهر واري مان ڏسان ٿو ته منهنجي نصيب جو ستارو گردش ۾ اچي ويو آ جو مهرباني ڪر مون کان طلاق وٺي منهنجي گهر منجهان نڪري وڃ. زال روئي چوڻ لڳي ته او منهنجا گهر وارا هي ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين پيو؟ چوڻ لڳو ته بس مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي منهنجي گهر منجهان نڪري وڃ. ان عورت ويچاري کي طلاق ملي ان سيٺ جي گهر مان وئي. عزت ڪري وڃي ڪو ٻيو ور وچو ليک ڪري گهر آباد ڪيائين. منهنجا دوست راڻو رسي ويو. ان جي دنيا دولت سڀ ڦرجي وئي. 7 8 مهينا مس گذريا ته ساڳو سيٺ منهنجا دوتو هٿ ۾ ڪرتو کنيون در در تي وڃي پنندو ۽ خيرات وٺندو هو. سڱ پسي سرهي نه ٿي، متان هوت نه پنهنجو ڪن. لکي لوٺايون در تان پري، مانيون ٻاروچن. جيڪي در مٿي هيون داد جون، اڄ بيٺيون روئن. سي پرين ڪيئن پسن، زور چڱي جو ذات تي. ائين نه چئه ته ڪو سدائين منهنجي جواني هوندي، سدائين منهنجو اقتدار هوندو، سدائين منهنجي ملڪيت هوندي، سدائين مال هوندي. منهنجا دوستو ائين سوچ ته جيڪو رب ڏئي ڄاڻي ٿي ته مرجي ته ڦري به ڄاڻي ٿو. الله اڪبر ڪبيرا او منهنجا پرين پيارا ڇا ٿو فرمايو سڀئي سهاڳڻيون سڀني ڳچيا پسڻ ڪارڻ پرينء جي وڏا ڪيون سينگار پر مليو انهن يار هيٺاهيون هلن جي سڀئي سهاڳڻيون سڀني ڳچيا پسڻ ڪارڻ پرينء جي وڏا ڪيائون وس، پر ڍول تني جي ڏس هيٺاهيون هلن جي. تر الله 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 ڏاڍي ڏاڍي چيو الله. او منهنجا پيء پيارا، پنندي پنندي ان سيٺ کي وري ساڳي پنڌي شبان جي رات اچي وئي هلي. هٿ ۾ قصو کڻي ڪنهن دروازي تي اچي رات جو صدا هنئي اٿئين، آء ڪو الله جي نالي تي مون کي ماني جو ٽڪر کارائي. ان گهر منجهان هڪڙي عورت نڪري، ڪا ماني کڻي آئي، ڪو کاڌي جو سامان کڻي آئي. دروازي تي ڇا ڏسي ته هي اهو سيٺ آ، جنهن جا پهريدار، سپاهي، نوڪر چاڪر، ٻيلي ٻانها گڏ هوندا ها. اڄ اهو سيٺ ساڳو قصو کنيون در در تي عيد جي ڀلاري رات تي پنندو ٿو وتي. مائي جو ڏٺو ان کان رڙ نڪري وئي. تان ڪري وڃي ڪري آ بيهوش ٿي وئي هلي. منهنجا دوستو ان جو گهر وارو جو اچي ڏسي ته مائي بيهوش لڳي پئي. ان کي اٿاري ڪري پاڻي جا ڇنڊا هڻي پڇا ڪئي، او زال ڏي خبر اڄ تون ڇو روئي بيهوش ٿي ڪري پئي آهين؟ منهنجا دوست هوء مائي چوڻ لڳي ته او منهنجا گهر وارا توکي خبر آهي اڄ مان الله جي بي نيازي ڏٺي آ، مان پنهنجي رب جي بي نيازي ذات جو مظاهرو ڏٺو آ، توکان اڳ ۾ مان هن سيٺ جي نڪاح واري زال هيس، هن سيٺ جا نوڪر چاڪر. ٻيلي ٻانها هوندا ها، اڄ هن کي مان در تي پنندو ڏسي حيران ٿي وئي آهيان. اي منهنجا الله ڪيڏو رت بي نياز بي پرواهه. هو مڙس چوڻ لڳو ته گهر واري الله جي بي حيائي ٻڌايانء، مان اهو ساڳو پينو آهيان جو هن ڀلاري رات جي اندر ان ساڳي سيٺ جي خيرات وٺڻ جي لاء ويو هيس، مون کي هن سيٺ لوڌي ڌڪ هڻي تڙائي ڪڍيو هو. رڙ نڪري وئي منهنجا مولا تنهنجي خزانن ۾ ڪهڙي کوٽ آ، هائو جيڪڏهن تون مون کي عطا ڪرين جي نوازين ته تنهنجي خزانن ۾ ڪهڙي کوٽ ايندي. تون راضي ٿي ويو، ان سيٺ جي ملڪيت رب مون کي ڏني، ان جا پئسا، ان جا بنگلا، ان جا دولت هڪڙي سال ۾ رب منتقل ڪري مون کي ڏني. ان جي زال کي رب منهنجي نڪاح ۾ آندو، ايڏي رب جي ذات بي نياز آهي. منهنجا دوستو عزيزو پوء ڊڄو رب جي بي نيازي کان، اڙي جڏهن رب جي غفلت ڪري بي فرماني ڪري ويهو، جڏهن نماز ڇڏي ڏيو، قرآن ڇڏي ڏيو، جڏهن نيڪي جا ڪم وسري وڃن هليا، منهنجا دوستو عزيزو ان ٽيم تي رب جي بي نيازي.